जिंदगी और कुछ नहीं, तेरी मेरी कहानी है। अस्सलाम वालेकुम पाकिस्तान, पाकिस्तान का बाहर जिते जिते वाहिदा अबड़ो जो आवाज़ ॿुधो वञे थो, जिते जिते असांजो धरती टीवी ॾिठो वञे थो, उन्हनि सभिनी खे असां चवंदासीं पंहिंजे प्रोग्राम में ख़ुशामदीद, भलीकार। ऐं चवंदा आहिनि त कल्ह जो जेको शो हुयो ॾाढो ज़बरदस्त रहियो ऐं अॼु जो शो बि यकीनन ॾाढो ज़बरदस्त रहंदो। ऐं ॿियो इहो आहे त काफ़ी सारा माण्हू जेके जिन मूंखे फेसबुक ते, असांजो जीअं त फेसबुक ते बि लाइव असां अची रहिया आहियूं, धरती टीवी जी ट्रांसमिशन जेकी आहे उहा लाइव तव्हां ॾिसी सघो था। किथे किथे ईअं त लाइट जो मसइलो आहे ऐं लाइट किथे हूंदी आहे किथे न बि हूंदी आहे, त इन जे करे असां सभिनी जे लाइ आसानी कई। भई फेसबुक त अॼुकल्ह हर कोई यूज़ करे थो ऐं ॿियो इहो आहे त मोबाइल हाणे बसि डिजिटल दौर आहे भई। सो कॉलर मौजूदु आहे, कॉल वठंदासीं। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम, कीअं आहियो मैम? मां ठीकु आहियां, तव्हां कीअं आहियो? ठीकु आहियो? तबियत ठीकु आहे तव्हांजी? शुक्र अल्हम्दुलिल्लाह, बिल्कुल ठीक ठाक, फर्स्ट क्लास। माशाअल्लाह। अच्छा, हिकिड़ो सवाल पुछंदसि तव्हां खां। जी जी पुछो। पक सां? अलाह करे बसि जेको आहे थोरो ईज़ी हुजे बसि। सोच हाणे साईं तव्हां चओ था ईज़ी हुजे। न बसि सोचण लाइ थोरो टाइम ॾिजो पोइ मूंखे। अच्छा, उहा कहिड़ी दावत आहे जेकी साल में हिकिड़ो दफ़ो थींदी आहे? अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। हा, तव्हां एॾो स्वीटली पुछंदा आहियो न, पोइ सवाल ई विसरी वेंदो आहियां मां ॿियो। हिकिड़ी दावत ईद ते थींदी हूंदी। ईद खां अलावा? हिकु दफ़ा थींदी आहे साल में। हा? साल में हिकु दफ़ा थींदी आहे। हिकिड़ो दफ़ो थींदी आहे, छा कजे, छा कजे, छा कहिड़ी दावत आहे, छा कजे राजा में। अच्छा, कुझु ॿुधाईंदो, सॉन्ग ॿुधाईंदो? थोरो हिकिड़ो मिंट ॾियो मूंखे, मां सोचां अॼु भला कहिड़ी दावत आहे। तव्हां बसि हाणे इहो कयो, तव्हां असांखे को ख़ूबसूरत सॉन्ग ॿुधायो पंहिंजी आवाज़ में, ख़ूबसूरत आवाज़ में। बसि अच्छा चलो, मां तव्हांखे अरिजीत सिंह जो गानो ॿुधायां थो। जी। तुझे याद कर लिया है आयत की तरह, कायम तू हो गई है, कायम तू हो गई है रिवायत की तरह, तुझे याद कर लिया है मरने तलक रहेगी, मरने तलक रहेगी तू आदत की तरह, तुझे याद कर लिया है, ओ तुझे याद कर लिया है आयत की तरह, मेरे दिल की राहतों का तू जरिया बन गई है, तेरे इश्क की मेरे दिल में कई मन गई है, तेरा जिक्र हो रहा है, तेरा जिक्र हो रहा है इबादत की तरह, तुझे याद कर लिया है, ओ तुझे याद कर लिया है आयत की तरह। ज़बरदस्त ज़बरदस्त। अच्छा, हिकिड़ी फरमाइश मुंहिंजी दिलि चए थी, ॿ लाइन ॿुधायो मूंखे। जी जी, I hope कि उहो गानो ईंदो हुजे मूंखे। हा बिल्कुलु तव्हांखे ईंदो आहे, तव्हां मूंखे ॿुधायो, मैं फिर भी तुमको चाहूंगा। ओह अच्छा, इहो मां ॿुधायो न हो, ख़ैर लेकिन ॿुधायो हो मां। इहो तव्हां ॿुधायो पहिरियां स्टार्ट में। इन जो तव्हां हिकु लाइन शुरूआत जी ॿुधाइजो मूंखे, स्टार्टिंग में कीअं हूंदी आहे। मैं फिर भी तुमको चाहूंगा। मैं फिर भी तुमको चाहूं। चाहूंगा मेरी जान में हर खामोशी में तेरे प्यार के नगमे गाऊंगा। मैं फिर भी तुमको चाहूंगा, मैं फिर भी तुमको चाहूंगा, इस चाहत में मर जाऊंगा, मैं फिर भी तुमको चाहूंगा। वाह वाह, ज़बरदस्त ज़बरदस्त। Thank you so much, thank you so much. ऐं ज़बरदस्त असांजा जेको आहे सो फेसबुक ते बि लाइव वञी रहिया आहियूं ऐं काफ़ी सारा माण्हू जेके आहिनि उहे असांखे कमेंट्स करे रहिया आहिनि। आदि बख़्श आहे, सरफराज़ ख़ान, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। आदि चए थो माशाअल्लाह, thank you so much. ऐं काफ़ी सारनि माण्हुनि जा जेके मैसेजेस अचनि था ऐं मां जेके बि फेसबुक ते बि जेके मूंखे ॾिसनि पिया, मां उन्हनि खां बि इहो सुवालु पुछंदसि त उहा कहिड़ी दावत आहे जेकी साल में हिकिड़ो दफ़ो थींदी आहे? सो ॾिसंदासीं त जेके जेके बि असांजा कॉलर आहिनि उन्हनि मां फेसबुक ते बि जेकॾहिं की तव्हां लाइव में तव्हां मुंहिंजे पेज ते जेकॾहिं जवाबु ॾींदव त मां तव्हांजो नालो वठी करे ऐं ॿुधाईंदसि त तव्हां असांखे कंहिं कंहिं सही जवाबु ॾिनो आहे या ग़लति, उहो त आख़िर में ॿुधाईंदासीं, आख़िर में ॿुधाईंदासीं। सो बाक़ी हाणे ॾिसंदासीं त जेके कुझु जेके असांजा कॉलर आहिनि उन्हनि मां केरु असांखे सही जवाबु ॾिए थो या वरी चए थो माज़रत। सो कॉलर मौजूदु आहे, कॉल वठंदासीं। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम जी। जी, केरु पिया ॻाल्हायो? भेण मोहम्मद बचल शंभाणी, सखर साले पट खां। जी। मोहम्मद बचल शंभाणी, सखर साले पट खां। कीअं आहियो तव्हां? ठीकु आहियो? तबियत ठीकु आहे तव्हांजी? बिल्कुलु ठीकु ठाक। भेण तव्हां ॿुधायो, ख़ुशि आहियो? तबियत इहा ॾाढो ॾुखियो सुवालु रखियो अथो, सम्झ में कोन पियो सफ़ा। हा। ॾाढो ॾुखियो सुवालु रखियो अथो। साल में हिकिड़ी दावत थींदी आहे, ठीकु आहे? पोइ उहा दावत जेकी आहे कहिड़ी आहे? कुझु माण्हू जेके आहिनि ॾाढे सुठे तरीक़े सां दावत कंदा आहिनि ऐं वरी कुझु वरी चवंदा आहिनि भला ठीकु आहे बसि हाणे केरु आहे। साल में माना हर माण्हू उहो दावत कंदो आहे? हिकिड़ो दफ़ो थींदी आहे उहा दावत। अच्छा, माना हर माण्हू कंदो आहे दावत उन कंहिं दोस्तनि जी या कहिड़े हिसाब सां दावत? उहो त रमज़ान, त रमज़ान हुजे। रमज़ान त हाणे रमज़ान आहे, रमज़ान जी त कहिड़ी ॻाल्हि कजे। जी जी। पर ॿी हिकिड़ी दावत आहे जेकी साल में हिकिड़ो दफ़ो थींदी आहे, उहा कहिड़ी आहे? सम्झ में नथो अचे मूंखे। सम्झ में नथो अचे? भला तव्हांखे सम्झ में छा थो अचे? असांखे सम्झ में अचे थो, का शाइरी वग़ैरह तव्हांखे ॿुधायूं या को कलाम ॿुधायूं? जी, ॿुधायो। तुंहिंजो ई तस्वर बा, तुंहिंजो ई तस्वर बा, ॿी कान मूंखे घुर्जे, तुंहिंजो ई तस्वर बा, मूंखे ॿी कान घुर्जे, मूंखे ज़िंदगीअ जो हर पल, मूंखे ज़िंदगीअ जो हिकु पल तोखां सिवा न घुर्जे, तुंहिंजो ई तस्वर बा। मुंहिंजे अखियुनि खे प्यारा तुंहिंजी ज़रूरत वा, तुंहिंजी ज़रूरत वा, तोखां सिवाइ जन्नत, तोखां सिवाइ जन्नत मूंखे मिठा न घुर्जे, तुंहिंजो ई तस्वर वा। इलाज अगरि थींदो बीमार मुहबत जो, बीमार मुहबत जो, दीदार खां सिवाइ दिलि, दीदार खां सिवाइ दिलि जी दवा न घुर्जे, दीदार खां सिवाइ दिलि जी दवा न घुर्जे, तुंहिंजो ई तस्वर वा। जो दम तुराब गाफ़िल सो दम तो चइजे काफ़र, सो दम तो चइजे काफ़र, अहिड़ी हिजर जी हयाती साजन सफ़ा न घुर्जे, तुंहिंजो ई तस्वर वा, मूं तुंहिंजो ई तस्वर वा, ॿी कान मूंखे घुर्जे, तुंहिंजो ई तस्वर वा। हलो। अदा, ख़तमु थियो गानो? जी। वाह वाह, हा, ज़बरदस्त ज़बरदस्त सॉन्ग तव्हांजो, thank you so much. Wali Mohammad Turab जी ग़ज़ल हुयो भेण। जी। वली मोहम्मद तुराब जी ग़ज़ल हुयो, वली मोहम्मद तुराब जी। वाह वाह, ज़बरदस्त ज़बरदस्त, thank you so much, thank you so much. पंहिंजो ख़्यालु रखिजो। ऐं काफ़ी सारा माण्हू जेके आहिनि उहे वरी मूंखे मैसेज कनि पिया त साईं जेको आहे रखियो चए थो त शादीअ जी दावत, शादीअ जी दावत, शादीअ जी दावत न आहे, अञा हीअ ॿी दावत आहे। सोचो सोचो, कहिड़ी कहिड़ी दावत आहे? सो तव्हां जेके बि मूंसां फेसबुक ते जेके कनेक्ट आहिनि, सो उहे पंहिंजी जेकी बि। جيڪي به فرمائش آهي اها به توهان مون کي ٻڌايو، مان توهان جي فرمائش به هلائيندس، شعر و شاعري به. ۽ هتي جيڪو آهي سو خوبصورت سانگ جو ٽائيم ٿي ويو آهي، جلدي وينداسين ۽ جلدي واپس اينداسين، ڏسندا رهو گڊ ايوننگ. تنهنجي دل ۾ رهڻ چاهيان، تنهنجي دل ۾ رهڻ چاهيان ٿو مان. Welcome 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 song کان پوء جيڪو آهي سو welcome جيڪو آهي چوندا آهن چوندا آهن ته بابا ڪجهه ماڻهو جيڪو آهي سو چوندا آهن ته ڀئي توهان ٿورو ليٽ آهيو، ليٽ هميشه جيڪو آهي ڪامياب ماڻهو ليٽ ايندا آهن. سو هتي شارٽ ڪمرشل بريڪ جو ٽائيم ٿي ويو آهي، جلدي وينداسين ۽ جلدي واپس اينداسين، ڏسندا رهو گڊ ايوننگ. هو جب سي دور لگي هو رهني ديکو اشڪ لگي هين بهني ڪيا ڪيا درد پڙي هين سهني او ميري ساٿيا يه توني ڪيا ڪر ديا. Welcome back welcome back ۽ caller موجود آ ڪال وٺنداسين السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيا ڳالهايو؟ واهي پانڌي کان مختيار رستماڻي. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو؟ ادي خير لڳو پيو آ توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ؟ مان بلڪل ٺيڪ آهيان سوال هڪڙو پڇيو هوسين توهان کي اچي ٿو ان جو جواب؟ ها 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 بلڪل بلڪل سوال جو جواب آ انسان اهو اها دعوت آ جيڪو سالگرهه ملهائيندو آ happy birthday to you. Happy ۽ birthday ۽ to you you ڪجهه ٻڌائيندو سانگ وغيره ٻڌائيندو؟ سانگ ڪونهي شعر آ هڪڙو توهان جي نظر ڪنداسين. جلدي ٻڌايو شعر جلدي ٻڌايو. درد دل دلربا ٽئي دوکو نه چئو. ها. درد دل دلربا ٽئي دوکو نه چئو زندگي ساڀيان اٿئي سپنو نه چئو. اي هي هي. بزم کي ٻاڙو بڻائيندو نه ڪر هانء جي هٻڪار کي هوڪو نه چئو. اي هي هي. سونهن پوڄا جو سليقو سک نظر سهڻو سهڻو ڪوجهي کي ڪوجهو نه چئو. آء هاء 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 ڪوجهي کي ڪوجهو نه چئو. نه چئو. ظلم آ. ڪجهه ڪڇان ڪجهه ڪڇان ڪونه ٿو گونگو سڏيم. هون. ڪجهه ڪڇان ڪونه ٿو گونگو سڏيم مهرباني ڪر مگر موڳو نه چئو. آء هاء هاء. واه مهرباني ڀيڻ. واه واه thank you so much thank you so much ۽ واقعي ۾ ڪوجهي کي ته ڪڏهن به ڪوجهو نه چئجي ۽ ٻيو اهو آهي ته اسان کي جيڪو آهي لائيو فيس بڪ تي هڪڙي وري اسان کي دعوت ملي آهي ادا علي اصغر اسان کي چيو ته توهان اچو اسان جي شهر ڪنڌڪوٽ سو ڀاء ڪنڌڪوٽ اينداسين اسان اسان کي کوڙ جيڪي آهن هيڏانهن جي جيڪي آفر آهن اهي ٿيا آهن دعوتون مليون آهن اچا لائيو شو ۾ وري مزي جي ڳالهه اها آهي توهان کي دعوتون کوڙ ملنديون آهن سو ڪالر موجود آهي ڪال وٺنداسين السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيا ڳالهايو؟ هي شير 60 ميل کان ظفر علي مري. ڪيئن آهيو ڀاء؟ ادي خير لڳو پيو آهي توهان جي دعائن توهان ٻڌايو. اسان جي بس توهان جي دعا آهي. جي اچا هڪڙو سوال پڇيوسي اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي؟ سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي. جي. جي ها اهو جيڪو انسان جو نالو رکبو آهي نه جيڪو به ننڍو ٻار ٿيندو آهي پوء ان جو نالو رکندا آهن اهو سال ۾ هڪڙي دفعا اوڙي پاڙي کي ماڻهو دعوت ڏيندو آهي اسان هاڻي نام رکون ٿا ننڍڙي جو. نه نه اهو ننڍڙي جو نالو ته هڪڙي سال ۾ رکيوسين نه پر هوء جيڪي دعوت آهي اها هر سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي. هر سال ۾ ٿيندي آهي. جي. اها پوء ڄمڻ جي هوندي آهي ڏينهن. ها؟ پوء ڄمڻ جو ڏهاڙو هوندو آهي انسان جي پيدائش جو ڏهاڙو هوندو آهي جيڪو. اڇا ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندو؟ جي ها. ڇا ٻڌائيندو؟ جيڪا مون کي هي شهرت آ اها تنهنجي عنايت آ غم کي مان ڀلايان ٿو پنهنجو روح ريجهايان ٿو دنيا کي ٻڌايان ٿو تنهنجي عشق ۾ ڳايان ٿو تنهنجي عشق ۾ ڳايان ٿو تنهنجي عشق ۾ ڳايان ٿو تو ته وفا جي ڏني چوٽ آ پر هي وفا جي ملي موٽ آ مارڻ لئه مون کي تو صدما ڏنا منهنجي نه دل ۾ تو لئه کوٽ آ توکي ٿو سمجهايان ٿو پنهنجو روح ريجهايان ٿو دنيا کي ٻڌايان ٿو تنهنجي عشق ۾ ڳايان ٿو. ادا بس بس ان کي الله عقل ڏيندو توهان کي ڳارايو اٿئي. بس ادي ڳائڻ تي مجبور ڪري. بس الله بس ڇڏيو توهان ان کي بس توهان مظلوم کي ڳارايو اٿئي. ڏک ٿيو ڏاڍو. Thank you so much, thank you so much, پنهنجو خيال رکجو. ۽ زبردست اسان ڏاڍو سٺو ڀاء ڪالر آهي ۽ سٺو مطلب هڪڙو شاعري به ٻڌائيندو آهي ۽ ڪجهه وري فيس بڪ تي به هلون وري، نه ته وري جيڪي فيس بڪ تي اسان کي ڏسن ٿا اهي وري چوندا بابا اسان جو ادي نالو ئي نه ٿي وڌي. سو سائين رکيو چئي ٿو ادي منهنجي دعوت قبول ڪيو. ها بلڪل دعوت قبول ڪنداسين. شوڪت انصاري ۽ اوشاق علي ۽ ڪافي سارن ماڻهن جا جيڪي نالا آهن ۽ ايڏو زبردست. اڇا مان اهو ڏسان پئي ته مون کي جيڪو آهي سو مطلب ايترو فيس بڪ تي به زبردست ڏاڍا جيڪي اسان جا به ڪالر آهن. سو السلام عليڪم. وعليڪم السلام علي. جي ڪير پيا ڳالهايو؟ ها جمال الدين شڪارپور کان. ڪيئن آهيو توهان؟ ٺيڪ آهيو؟ طبيعت ٺيڪ آهي توهان جي؟ جي علي هلو. جي هلو هلو هلو. ها جي جمال الدين ڀائو شڪارپور کان ڳالهايان پيو. ها ڀلي ڳالهايو توهان جو آواز اچي پيو. اڇا هڪڙو سوال پڇيوسي ته اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي؟ ها ادي آهي 15 شعبان جي رات. 15 شعبان اڇا ان کان علاوه؟ يا 15 شعبان رات ادي. ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندو توهان اسان کي؟ جي. ڪجهه ٻڌائيندو شعر و شاعري سانگ ڪجهه ٻڌائيندو؟ هلو ادي. جي هلو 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 بس هلون ٿا هلو هلو هلو. Thank you so much, thank you so much. اڇا توهان جو توهان ڏي منهنجي خيال ۾ منهنجو آواز صحيح سان نه پيو اچي. سو منهنجو سوال اهو آهي ته جيڪي به فيس بڪ تي به جيڪي مونکي ڏسن پيا سڀني کان سوال اهو آهي ته اها ڪهڙي دعوت آهي جيڪي اسان هر سال پر هڪڙو دفعو ڪندا آهيون. سو ڏسنداسين ته جيڪي به کوڙ سارا ماڻهن جيڪي آهن مونکي ميسيجز ڪيا آهن پنهنجو جيڪو فيس بڪ تي ميسيج ڪيا آهن ته جيڪا شادي جو وليمو اهو ته هڪڙو دفعو ٿيندي آهي نه. سو ڪالر موجود آهي ڪال وٺنداسين. السلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو؟ اڪبر جت گلاب شاهه کان. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آهي توهان جي؟ الله جا ڪرم آهن سڻايو خوش آهيو خير آ؟ جي مان ٺيڪ آهيان. اڇا هڪڙو سوال پڇيو هوسي ته اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي؟ اهو آهي ڄمڻ جي تاريخ هوندي آ. ڄمڻ جي تاريخ؟ جي ها جنهن کي ماڻهو سالگرهه چوندا آهن. جيڪي سالگرهه چوندا آهن. توهان ڪڏهن ڪئي آ؟ جي ها اسان ڪندا آهيون. گهڻن سالن ڪئي اٿو؟ هر سال ڪندا آهيو هر سال. جي؟ جيڪي سال ايندي آ ان ۾ ڪندا آهيون. هر سال ڪندا آهيو. اڇا هر سال ۾ ڇا ڪندا آهيو پنهنجي ڄمڻ جي خوشي ۾؟ خوشي ٿيندي آ نه پنهنجي ڄمڻ تي؟ جي ها ڇو نه. ها ڇا ڪندا آهيو؟ بس جيڪو پهچندو آهي. ڪٽبو آهي جيڪو. جيڪو پهچندو آهي ٻڪريون به ڪٽبيون آهن. ها جيڪو پهچي سگهندو آهي ماڻهو ڪجهه مٺائي وٺندا آهن ڪي ديڳيون لائيندا آهن. توهان ڇا ڪندا آهيو مان توهان کان ٿي پڇان. اسان کان به جيڪو پهچندو آهي ڪجهه. اڇا ٺيڪ آ ڪال جيڪي آهي اها ڪٽجي وئي هو چئي ٿو ته ڪٽيندا آهيون جيڪو ٿيندو آ. اڇا اياز خان سنڌي علي رضا افرا فراز زاهد حسين عمران علي ۽ محمد مٺل بلوچ راجا سڀني جي وڏي مهرباني آهي ۽ ڪافي جيڪي هن ميسيجز جيڪو آهي اچن ٿا ڪمينٽس به اچن ٿا سو ڪنهن جا نالا وٺي سگهنداسين ڪنهن جا نه وٺي سگهنداسين ان جي لاء معذرت. سو ڪالر موجود آهي ڪال وٺنداسين. السلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو؟ محمد عثمان چنا پريت مان وارڌا. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آهي توهان جي؟ توهان جي دعائن سان ادي الله خير ڪيو آ سڀ خير آ دعا آهي توهان ٺيڪ آهيو. مان بلڪل ٺيڪ آهيان. اڇا هڪڙو سوال پڇيو هوسي اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي؟ ها ادي اهو سالگرهه ماڻهو ملهائيندو آ سال ۾ هڪڙو چڪر ڪيڪ وٺي ۽ ڪاٽي ۽ پوء جيڪو آ سو اها دعوت ڪندو آ کارائيندو آ ماڻهن کي. پوء توهان سالگرهه ڪئي آ پنهنجي؟ ها ڪندا آهيون وري پنهنجي ننڍڙن جي به ڪندا آهيون. پوء ڇا ڪندا آهيو سالگرهه ۾ توهان؟ تقريبن ڪيڪ ئي ڪندا آهيون ڪيڪ ٺاراهيندا آهيون آرڊر تي پوء ڪيڪ جيڪو آهي سو ڪاٽيندا آهيون. پوء ڪنهن کي بک لڳي ته؟ پوء بک جي لاء وري ٻيو جيڪو آهي سو کاڌو پيتو هوندو آهي بهرحال. جي. گهر وڃي کائي؟ نه گهر ۾ ئي ڪندا آهيون گهر وڃي کائيندا آهيون. اڇا ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندو توهان اسان کي شعر و شاعري سانگ وغيره. ها شعر و شاعري ته نه سانگ ته نه پر توهان جي پروگرام مان جيڪو آهي نه اسان کي گهڻي معلومات ملي ٿي توهان نصيحتون ادي اهڙيون ڪنديون آهيو thank you سو جو مچ. انسان جيڪو آهي نه جي. انسانيت جيڪو آهي ايتري اچي ويندي آهي ماڻهو ايترو معنيٰ عمل ڪري نه ته ڏاڍو معنيٰ بهترين ماڻهو ٿي وڃي. Thank you so much thank you ائين تعريف ٿوري ڪيو ته اصغر ٿورو ٻڌي اصغر کي يقين ئي نٿو اچي مون تي. نه ادي توهان زبردست نصيحتون ڪنديون آهيو ٻڌو نه. خاص ڪري اهي اسان کي وڻنديون آهن توهان جون نصيحتون ٻڌو نه. Thank you so much. انسان جيڪو آهي نه پاڻ صحيح آهي ته سڄي دنيا صحيح آهي جي انسان ۾ پاڻ ۾ ڪو به عيب هوندو آهي ته پوء سڀ برا لڳندا آهن. صحيح ڳالهه آهي بلڪل. Thank you so much thank you so much پنهنجو خيال رکجو وڏي مهرباني ۽ توهان جي توهان جا لفظ جيڪي آهن اهي اسان جي لاء الاهي قيمتي آهن ۽ ڪافي جيڪي به سنڌ واسي جيڪي به مون سان محبت ڪندا آهن سڀني جي ٿورائتي آهيان سو اتي خوبصورت سانگ جو ٽائيم ٿي ويو آهي جلدي وينداسين جلدي واپس اينداسين ڏسندا رهو گڊ ايوننگ. واه واه زبردست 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 سنڌ خوبصورت ۽ سنڌ ۾ رهندڙ ماڻهو خوبصورت اسان جي سنڌ جيڪي آهي اهو چوندا آهن ته ڏاڍي هڪڙو مطلب پاڪستان کان ٻاهر به اسان جي سنڌ جيڪي آهي اها سڃاتي ويندي آهي اسان جي سنڌي ماڻهو جيڪي آهن اهي ايترا هڪڙا مهمان نواز هوندا آهن عزت ڏيڻ وارا نياڻين کي عزت ڏيڻ وارا ۽ ائين ئي ڪالر موجود آهي ڪال وٺنداسين اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو. فاطمه عذرا ٿي ڳالهايان اٽڪ کان. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو راڻي. جي بلڪل ٺيڪ آهيان توهان ٻڌايو توهان خوش لڳا پيا آهيو. مان ته صفا خوش آهيان ڪاڏي ويا آهيو توهان صفا غائب آهيو ريڊيو تان غائب آهيو. ڪاڏي نه ويا آهيون گهر ئي ويٺا آهيون. ها سي لڳو آهي ڇا. جي سي ڏاڍو لڳو آ. سي ڏاڍو لڳو آ. هي هي ڪهڙو شهر آ جتي ٿڌ آ ايڏي. هي اٽڪ آ اسلام آباد جي نزديڪ آ. اڇا اسلام آباد ها اتي ٿڌ آهي. هم اڇا هڪڙو سوال پڇيو آهي ته اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آ. ڪهڙي دعوت آ. ها. سال ۾ هڪڙو دفعو ٿيندي آ. ها. هي به برٿ ڊي هوندو. ڪنهن جي تنهنجي؟ ڪنهن جي به ٿي ٿي سگهي. اڇا توهان سالگرهه ملهائيندا آهيو؟ پنهنجي ته ڪڏهن ڪونه ملهائي آ باقي هاڻي منهنجي ننڍڙي ڌيء آ ان جي ملهائيندا آهيون. پنهنجي ڇو نه ملهائي اٿئي معنيٰ خوش ناهي پنهنجي ڄمڻ تي؟ پنهنجي ڄمڻ تي خوش آهيون پر ڪڏهن ڪئي ڪونه هئي امان بابا وارن ڪڏهن ڪئي ڪونه هئي ته اسان به ڪانه ڪئي آهي. اسان به ڪانه ڪئي آهي پر هاڻي اسان ٻئي ننڍڙي جي ڪندا آهيون. اڇا ننڍڙي جي ڪندا آهيو ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندو توهان اسان کي. جي بلڪل ٻڌائينداسين شعر ٿا ٻڌايون ۽ ڊيڊيڪيٽ ڪيون ٿا پنهنجي ڀائن کي. ٺيڪ آهي. سنڌ واسين کي. ٺيڪ آهي. اداس دل جا ويران رڻ توکي ڏسي کلي پوندا. قسم آ خدا جو تنهنجو ايندي ڪمايل گل به ٽڙي پوندا. پنهنجي ڀائن کي آپي ڊيڊيڪيٽ ڪيان ٿي انشاء الله هو ڏسندا ۽ خوش ٿيندا. بلڪل ظاهر آ ضرور ڀائر ته ڀائر ته خوش ٿيندا آهن. ٺيڪ آ thank you سو مچ جان پنهنجو خيال رکجو وڏي مهرباني ۽ زبردست ظاهر آ پنهنجا جيڪي اسان جا جيڪي پيارا جيڪي پنهنجا رشتا هوندا آهن اهي اسان جا ڀائر ۽ ڀينرون هوندا آهن ان کان پوء جيڪو وري وڌيڪ جيڪو خاص رشتو آهي اهو دوست جو رشتو آهي ڇو ته دوست جيڪي هوندا آهن اهي اسان پنهنجا اسان جي دل جا رشتا هوندا آهن ۽ انهن جي وري حفاظت جيڪي آهي اها پنهنجي گهر جي ڀاتين کان وڌيڪ ڪرڻي پوندي آهي اهي انهيء ڪري ته چوندا آهيون ته اهي ٿورا نازڪ رشتا هوندا آهن ٽٽي نه پون سو ڪالر موجود آهي ڪال وٺنداسين السلام عليڪم. وعليڪم السلام عبدالرسول چانڊيو ڳالهايان ٿو تنگواني کان. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آهي توهان جي. الله سائين جو احسان مالڪ سائين جا ڪروڙ ڪرم توهان ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آهي. جي جي اڇا هڪڙو سوال پڇيو هوسين ته اها ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي. جي جي منهنجي خيال ۾ ته اهو رمضان جو مهينو آهي. ڇا هوندو آهي؟ رمضان جو مهينو آهي سال ۾. اڇا رمضان جو مهينو هوندو آهي ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندو توهان اسان کي. جي ادي آئون هميشه توهان کي سانگ ٻڌندم. جي ٻڌايو. ٺيڪ آهي. هڪڙو ئي درد اهڙو، هڪڙو ئي درد اهڙو، جاني تري وڃان. مان تنهنجي به جند ڇٽي پئي. اصغر ڪال ڪٽي ڇڏي چي ٿو تون ڳاء. سو واھ واھ زبردست زبردست ۽ مان هڪڙي ڳالهه وري اها هڪڙي سوچيندي آهيان ته سڀ ماڻهو جيڪو آهي ائين ڇو چوندا آهن اسان مري وڃون بس تنهنجي جان ڇٽي ويندي مرڻ کان پوء توهان کي خبر آهي ته ڪجهه ماڻهو اهڙا هوندا آهن جيڪڏهن اسان انهن جي زندگي مان هليا ويندا آهيون ته اهي زنده ته هوندا آهن پر پر انهن جي زندگي جيڪي آهي اها ٿوري اڌوري ٿي ويندي آهي سو هميشه پنهنجي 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 لاء دعا ڪندا ڪيو ۽ پنهنجي ڪالر موجود آهي هلو السلام عليڪم. وعليڪم سلام ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نان جي ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بو بار جي اسلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام ڪيئن آهيو ٺيڪ آهيو ادا. ادي خير لڳو پيو آ ڀيڻ جي دعا لڳي پئي آ ادي وڏو انتظار ڪرايو اٿو آخري جو وڃي نمبر منهنجو لڳو آ. اڇا هڪڙو سوال پڇيوسي ته اهو ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي معنيٰ هر سال هڪڙو دفعو ٿيندي آهي. اها رمضان وارو مهينو ته ناهي ڀيڻ. ناهي؟ الائي رمضان وارو مهينو هوندو. اڇا رمضان جو مهينو هوندو. ها هن ۾ ڀلارو مهينو هوندو آهي دعوتون دعوتون هونديون آهن ڀيڻ. دعوتون دعوتون هونديون آهن. پوء ڀلي توهان روزو رکو يا نه رکو دعوت ۾ ضرور ويندو. ها اها ڳالهه بلڪل صحيح آهي. نه ائين ڀيڻ ناهي اسان به ڪندا آهيون دعوتون ڀيڻ. ها. ها مسيت ۾ ويندا آهيون پر اسان به دعوت ڪندا آهيون ڀيڻ دوستن کي به کارائيندا آهيون ملن کي به کارائيندا آهيون ڀيڻ اهي صلواتان پڙهائيندا آهيون ڀيڻ اسان به. ملن اڇا ٺيڪ آهي ڪجهه ٻڌائيندؤ توهان اسان کي. ها مان ته گانو ٻڌائيندم پهريان منهنجا دوست ڏسن پيا. جي. ها ادا عنايت کوسو ڏسي پيو دبئي مان امام الدين کوسو، گفتار کوسو، ضمير کوسو ۽ آفتاب ٻرڙو ننڍڙو توکي سلام پيو ڏي. وعليڪم السلام. او جت دل جي دولت جام هجي ۽ عشق ڪرڻ سريام هجي هليا ته هلون اهڙي ديس تي هليا ته هلون اهڙي ديس تي. پيار تي پهرا پابند آهن آيون هتي آزار ۾ ديوانن کي ڪو حق ناهي جيئڻ جو سنسار ۾ دڙڪا ٿا ملن ديوانن کي ادي هلو. يا علي مدد. يا علي مدد ڀيڻ اوڪي خدا حافظ. Thank you so much thank you so much وڏي مهرباني پنهنجو خيال رکجو ۽ زبردست اسان جو ڀاء ڪالر سدائين چهري تي مسڪراهٽ هوندي اٿس. ۽ مان ته سمجهان ٿي ته جڏهن به جيڪڏهن غصي ۾ به هوندو ته کلي کلي جواب ڏيندو هوندو انهن کي جهيڙو ڇا ڪندو هوندو مان اهو به سوچيندي آهيان سو بهرحال توهان سڀني جي وڏي مهرباني آهي طاهر علي ۽ زروار احمد جيڪو آهي ميسيج ڪيو آهي ته باجي پروگرام ڏاڍو زبردست آهي ڏاڍو وڻي ٿو اسان کي ۽ عبدالمنان سڀني جي وڏي وڏي مهرباني ڇو ته اسان جا جيڪي آهن ڪمينٽس ۽ جيڪي توهان جا آهن اهي ڏاڍا آهن ۽ وقت جيڪو آهي اهو ٿورو آهي سو اسان جو جيڪو سوال جو جواب هيو اهو برٿ ڊي هيو ۽ ائين ئي پنهنجي دعائن ۾ مون کي ياد رکجو زندگي ۽ صحت ساٿ ڏنو ته سڀاڻي ضرور ملنداسين پاڪستان زنده باد.